۽ ايڏو مغرور ٿي ويا آهن هي وڏيرا، ايڏا مغرور ٿي ويا آهن. يعني هنن جي دماغ ۾ اهو آهي ته هنن ستين آسمان تي عرش تي آ ته سنڌ جا ماڻهو ته انڌا، ٻوڙا، گونگا، چريا، چٽ بڻجا، هنن کي ذرو به غيرت سياسي رن رڳوڙي تان ماڻهو مارجندا، پوڙهي ڪا مائي شل هوندي ان تان به هڻي ٽي خون ڪري وجهندا، ڏوڪڙ وٺندا. هاڻ ته مگر بزنيس آهي، ڪاروڪاري بزنيس آهي، وڏي بيغيرتي جو ڌنڌو آهي. پر ان ڳالهه تي لٺ هڻندا، قومي مسئلي تي هنن کي خبر آهي وڏيرن کي، جيئي ڀٽو، جيئي ڀٽو، جيئي. ڀٽو صاحب ڪٿان نڪتو، ڪٿان ضياء پيدا ٿيو، ڪٿان ڀٽي کي شهيد ڪئين، هنن جون ته چانڊيون ٿي ويون. جيڪو وڏيرو خناس ترين جيڪو آهي، جيڪو قاتل ترين هو، جنھن ديڳيون ورهايون ڀت جون ڏاڍيون ڀٽي جون، اهي وري هينئر ڀٽي جي نالي ۾ تو تي مون تي اکيون ڪڍيو ويٺا آهن. هو ڀٽي صاحب جي حڪومت جيئن ئي ڀٽو جو نعرو هڻيو، اسان لاء خير ڏيکارين. ابا اسان کي ٿا خير ڏياريو، اوهين ڪٿي هئا؟ وڏيرا آهن سي مڇون ڪري کائي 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 هڪيء کان بي حيا ڦاٽن ٿا. سڄو ملڪ کائي ٽپڙ ڪري ڪرٽي ويٺا آهن. هيئن ڪريو رڳو پيٽ تي هٿ آهن ۽ وري به. اڄ لٿا پرواهه ناهي وري ان سان وڃي ملندا. هي هڪڙو بي حيا ماڪڙ آهي سا ملڪ تي ڪاهي پئي آهي نالو ڀٽي غريب جو. پيپلز پارٽي معنيٰ ٻه ٽي ڪارڪن. ڪارڪنن کي نوڪريون مليون ته حق ٿي ويو. اڙي هو ووٽر جڏهن اوهان کي طاقت ڏنو انهن جو ڇا آهي؟ ووٽرن کي ٻوڏ جو پئسو ڪونه ملندا. ووٽرن کان هي جيالا ڪوڙ ڪري ووٽ وٺيو. وڏيرن کي ڏياريو، پوء خيرات جا پئسا کائين ٿا، پوء وري هنن کي پنڻ تي وڌو اٿن، خيرات جا پئسا 5 رپيا هن کي مليا، 10 رپيا هن کي مليا، 15 رپيا هن کي مليا، سي ماڻهو خيرات جو پيٽ جا ٻه سير وٺيو کائين پيا. سنڌي ماڻهو آزار ۾ پئجي ويا. ڪيڏانهن وڃون؟ خداوندا! يه تيري ساده دل بندي ڪڌر جائين، ڪه سلطاني ڀي عياري اور درويشي ڀي عياري. درويش به عيار، محافظ به عيار، جمهوريت پسند به عيار ۽ ڪوڙا ۽ ٻهروپيا. قوم جي نالي تي قوم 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 ڀينگ ڪري ٽپڙ کائي ملڪ ڀينگ ڪري هاڻي جيان هٿيار کڻڻ ۾ اهو حق بجانب آهي. اهن قوم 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 ڪري پڇاڙي جو رزلٽ اهو آئوٽ ٿيو آهي. اها آهي اسان جي قوم پرستي. هو آهي اسان جي عوام دوستي. هو آهي اسان وارو اسلام پسند. ماڻهن سان دوکو ٿيو. سڀ ويٺا گڏجو سڏجو دوکو ڪن. پيپلز پارٽيء کي سيکت ملڻ کپي. پيپلز پارٽيء جا جيڪي ڪنا، ڪوڙا، ٺڳ، بدمعاش، هيڏا پيٽ ڪريو ٽڪيٽي جيڪي اچن، رڳو ٽڪيٽ وارا، سٺا ماڻهو نه. ٽڪيٽين کي سيکت اچڻ کپي. انهيء کي ڪيرائڻ کپي. نٿا ڪرن ته هر شريف، هر باشعور، هر غيرتمند سنڌيء جو فرض آهي ته غدار ٽڪيٽيء کي پنهنجو ووٽ نه ڏي ۽ جيڪي ووٽ سندس هٿ ۾ آهن اهي هن جي خلاف استعمال ڪري، ڀلي پنج غيرتمند هجن ٻيا ڀڙي ڀاڙ يا تنبا وڃي ان کي ووٽ ڏين. جيڪڏهن اوهين ڀانئيو ٿا هڪڙو هني مان لاٽ صاحب ڊاگڙو ڪري ڪيرائي وجهو، ٽڪس هيڏي وٺي اچي، تاج تجمن سان نچندو ٽپندو ڪڏندو ڍول وڄائيندو اچي ته ٽڪس ورتي اٿم، هتان اچي ته اوهين ليٽائي وجهوس. ليٽائي وجهوس. بس هيئن ڪري کٽ تي کڻي ان جو جنازو کڻي وڃي گهر پڄايو، ووٽ ايم ڪيو ايم کي ڏيو. ايم ڪيو ايم کي ووٽ ڏيو هنن کي نه ڏيو جيڪي حرامي غدار سمجهن ٿا ته هي ووٽ اسان جا بابي جان اسين وٺنداسين اسين ناٽڪ ڪري نچي نچي ٻوڏ جا پئسا به کائي وينداسين بي شرم ڌاڙا به هڻنداسين ماڻهو مارائينداسين ذليل به ڪنداسين ايس پي اين کي پٽيوالو به ڪنداسين گندن جا ڍير ڪنداسين پلاٽ وڪڻي ڇڏنداسين ۽ اسين روز ائين ڪنداسين سنڌ جا ماڻهو الو آهن ته اسان کي روز ووٽ ڏيندا. ايم ڪيو ايم کي ووٽ ڏيڻ کپي نواز شريف کي ووٽ ڏيڻ کپي اهڙن خاص چونڊ حرامي ماڻهن جي خلاف حرامي ماڻهو. ٻيا ووٽ ڀلي ڏيو. ڪو بدين مان ڪري، ڪو ٺٽي مان پاترائي ڪري پوي، ڪو عمرڪوٽ مان ڪري، ڪو ڪٿان ڪري پئي، اهو سينگاري لاش وڃي اتي ڏينس اتي بلاول هائوس تي. ابا هي سنڌين تحفو موڪليو اٿئي. هو ته ماڻهو مارين ٿا ۽ چونڊ جو پنهنجو تحفو گهٽ ۾ گهٽ ڪريل اميدوارن جو تحفو ته وڃي. ابا هي اٿئي تحفو، ته بچي شرط تو ڏياري موڪليا هئا، هن کي وڃي وٺ. ڀلي حڪومت 3 سال سنڌين جي نه هجي، سنڌين جي حڪومت هينئر پاڻ وٽ اچي پر ڇا کٽيو آهي؟ ڇا مليو آهي؟ ڪلهي ڦاٽو ڪندرو، مٿو اگهاڙو، منهن جو ڪڄاڙو، ڀينر ڀنڀور ۾. مون کي جي خبر پيئي ته هي ماڻهو خنزير آهي، ان جي ڀيٽ ۾ ڪير به هجي، ايم ڪيو ايم واري کي به آئون غور ڪندس ته جي سٺو ماڻهو ته ان کي ووٽ ڏيندس، هن کي ڪونه ڏيندس. جنهن اسان کي سمجهيو آهي ته هي بيوقوف آهن، الو آهن، چٻا آهن، هنن کي ته اسين سڄي عمر ستن پيڙهين تائين غلام ڪري پيا هلائينداسين. ائين نه ٿيندو بابا. وو دن هوا هئي جب خليل خان فاخته اڙايا ڪرتي ٿي. هاڻي سنڌي ماڻهو اهڙا چريا نه ٿيا آهن. نواز شريف کي ووٽ ملي ته ڀلي ملي، هنن کي ته ملي ڀلي ملي. غدار کي ووٽ نه ملي، مڇون ورٽيو، کايو پيئو، سنڌ جي مٿان ائين پيا هلن ڄڻ ته ڪا بابي جي ملڪيت آ، ڄڻ ته جاگير پئسن تي وٺي آيا آهن. ائين نه ٿئي.